بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ جی دوستو، میں ایں ٹائم بیٹھک تے کھڑا ہاں، اے تساں ماحول جیڑھا پچھوں سین ݙیہدے پیو، اے برکت خان دی شادی ہے اڄ، تے اوندی ویڈیو جیڑھا نا میں ریکارڈ کریندا پیاں، انشاءاللہ اوکوں ایڈٹ کر کے کل پرسوں تک اپلوڈ کر ݙیساں۔ تے اوندے نال اے تھوڑا جیہا میں کہ تہاکوں میں ماحول ݙکھا گھناں تے بیٹھک دا۔ اے برکت خان دی جیڑھی اے شادی ہے نا، اڄ اوندا جیویں پرنا آہدوں یا سہرا بندی، اڄ او فنکشن ہے تے کل ہے ولیمہ۔ سہرا بندی the function تھی چکے، اوندی ویڈیو میں بݨائی ہے۔ اوندے بعد کل ولیمہ ہے، اوندی ویڈیو وی بݨیسوں۔ لیکن ہݨ جیڑھا تاں میں تہاکوں ماحول شیئر کرݨا ہا۔ بیٹھ اے برات وغیرہ اکثر ایندی تھی ڳئی ہے، لیکن اے جیڑھے اے سائیڈاں ہن دیوار دے نال، اے رہندیاں پئن۔ کم آہستہ آہستہ تھیندا رہ ویندے۔ اے بور وغیرہ ہے، اتھاں موٹر وغیرہ ہے، جیڑھا نا بجلی ڄݨ دھݨی کائنی نی ہے، تے اے بیٹری دے اتے ہے۔ کم رہندا پئے تھوڑا بہت۔ واش روم وغیرہ اے چالو تھی ڳئے۔ باقی کم فائنل ہے تھوڑا بہت۔ جیڑھا ٹچ مرمت جیویں کھڑکی لاوݨی ہے، تے ول رنگ روغن بعد دی ڳالھ ہے۔ اے سلھیں وغیرہ جیڑھا بچ ڳئن، اتھاں میں ترتیب نال لا رکھن سے جو کہیں کم آ ویسن، گیٹ لاوݨے جاں۔ اے ہے بیٹھک دی اندرونی کیفیت۔ اتھاں کھڑکی لاوݨی ہے۔ تے الحمدللہ باقی جیڑھا نا اے مہماناں کیتے تیار ہے۔ اے جیویں تساں ݙیہدے پئے۔ تلے فراش وغیرہ، کارپٹ وغیرہ اے بالکل تیار ہے۔ باقی کم تھوڑا بہت جیویں ہوندے رنگ وغیرہ یا دروازے، او تھوڑا بہت کم رہندا پئے۔ مسجد وی الحمدللہ تیار ہے۔ تے اتھاں الحمدللہ نماز پنجگانہ وی شروع ہے۔ ݙکھا ݙیواں۔ اے ساݙے اللہ دے کرم نال اے جیڑھا کم ہے، اے تھی ڳئے، مالک توفیق ݙتی ہے۔ تے چونکہ انہیں چیزیں دی بڑی ضرورت ہے۔ تے باقی اے گیٹ the کم رہندا پئے۔ اڄ ویسے جیڑھے نا شادی دے میں ویڈیو بݨیندا پیاں، لیکن اے چھوٹا جیہا جیڑھا ویڈیو بݨائے کہ میں تہاݙے نال ایویں سمجھو کہ اے بیٹھک دا جیڑھا ماحول ہے او تہاݙے نال شیئر کرݨا ہا۔ تے باقی انشاءاللہ باقاعدہ شادی دا جیڑھا ویڈیو ہے او تہاݙے نال بعد شیئر کریسوں۔ جی ایں ٹائم تک صرف مقصد تہاݙے نال بیٹھک دا ماحول شیئر کرݨا ہا۔ اگر چینل تے پہلی دفعہ ویڈیو تے سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ تے ول ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔ فی الحال اجازت، اللہ حافظ۔